انجمن تاجران تربت کے صدر اسحاق روشن دشتی نے عوام کو پیغام دیا ہے کہ وہ کیچ میوزیم سینٹر میں 1 اکتوبر سے شروع ہونے والے 3 روزہ کیچ کلچرل فیسٹیول میں شرکت کریں اور ایک زندہ قوم ہونے کا ثبوت دیں۔ انہوں نے کیچ کلچرل فیسٹیول کے انعقاد پر ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ کا شکریہ ادا کیا اور کہا۔ چونکہ ما شما سرپد ایں کہ اے مکران توکا ساری گوادر اور پسنی اے وڑی فیسٹیول بوتا، بلے کیچ توکا باز کم گندگا اتکا۔ ما ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءِ سک تعارف کناں کہ آئی ءَ اے وڑیں اقدام زرتا اور کیچ ءِ توکا اے حالاتانی ماحول ءِ توکا یک ثقافتی میلہ ءَ مئے کیچ ءِ واسطہ اڈ داتگی، اے باز زبردست ایں۔ ما مخلوق ءَ را گوں دستبندی کناں، وتی کاروباری مردماں، اسٹوڈنٹاں اور تعلیم یافتہ باشعوریں مردماناں، ثقافت دوستیں مردماناں کہ اے پروگرام ءِ توکا سہیں روچا متواتر بیاں، شریک بباں اور شرکت بکاں۔ ما امید ہے کہ آئندہ ہر سال اے وڑے پروگرام کیچ ءِ توکا بایدے برجا بہ بی اور شے باز جوانیں اقدامات کہ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ صاحب ءَ کتا۔ تو اے ماحول و حالات ءِ توکا مردم بچاری اے وڑیں گیدرنگ سک باز کم مردماں نظر ءَ کہتے۔ اے باز زبردستیں چیزے، ما اپریشیٹ کناں ڈی سی صاحب ءِ اے اقدامات ءَ را۔